ጾታው ርክብ መብዛሕትኡ ግዜ ከም ግዜያዊ ስምዒት ኣብ ዝረኣየሉ ዘሎ እዋን ሓንቲ መንእሰይ ተማሃሪት ግን ድንግልናኣ ከም ክቡር ሃብቲ ክትጥቀመሉ ወሲና እዛ መንእሰይ እዚኣ ድንግልናኣ ብ1.6 ሚልዮን ፓውንድ ብጨረታ ብምሻጥ ኣብ መንጎ ዓለማውያን ሃብታማት ናይ ዋጋ ንሕንህን ህልኽን ከም ዝፍጠር ገይራ እሳ ከዓ ብዛዕባ ናይ ሓንቲ ጓል ኣንስተይቲ ኣካል ብሓቂ ክንደይ ዋጋ ከም ዘለዎ ዝገልጽ ዓለማዊ ክትዕውን ኣልዒላ سلام نعكم صبر حقون قربان تخاتلتنا يقول شي يوتيوب كما يتلو انبارقاس نلو معلتي حدا زي تنغرامبر زي تجبر يلن زبل تاريخي حزلكم متزلخو حانتي مانشستر اتقمت من اسي ندنجلنا نبزحات هابتامات زغاچو نبزحات هابتامات اب هلخن نحن زقتو ببشات دنجلنا ويكاني دنجلنا ناب چرتا بموراد عدا ازارب ነገር ፈጢራላሞ بزعبا تزانتاتي احتراب لك نغركم يكسع مودات امساي كتصمحو بخبري عند عدمكو قدمي اغن نزا فيديو زيا بفقري جمرو اخم فقركم تقلصلو تزقلل منجدي اب تحتي سبسكرايب تبل بتنالا تم سبسكرايب زيغبركم سبسكرايب مغباركم اون سبسكرايب زغبركم اول تبل كمزلا رغصنياتات كونو لايك مغبار يترسعو نابتزان تخبلكم ابتي عمر غودناتات مانشستر حانتي لاورا زتبالت قال 22 عام تماريت يونيفرسيتي دحيرا دما نعلم زغرمه مستير حزا مصت بترا نابرا تمهارو تسالاچا ابز نبرتلو اوان بزعبا مخسبن كساران كتحسب تدفافئا بدحر زدما زمن اسي لاورا زتبالت اب تحساس 2023 عام تمرت حدا صلول حسابن وسانين وسنت دنگلنا ببوزح واغا نزخف لاسب ناب چرتا كتشطو ناب چرتا كتوردو وسنت نسا منن فقر ويكاني حلم زيبلو نمجمرتا غزي زغبر صوتاو ركب مبزحتو غزي نبار روحا ابزيبل العالم اذا نسا زغبرتو سغمتي ناب قطباو ناصنت نمبصح زحسبلو صبق سغمتي اندابلو بزحات زدنقوالو اذا لاورا زتبالت تمهاريت كا نهابتا ما طرح بمملمال اتفلت سندريلا سكورتوت استبالت تكال ازراربت اتحط ادما اقربت نص دما دنگلنا نخشوط لا ينيرو دحري حاصر اوان دما اتمسرح تجمره اتتكال لاورا مسابتاماتن كم اون ازيوم حيالات سبوت اترخبلو فولي محبراو متاخخاب ادالو مالت ندنگلنا لاورا نمشات حدا عبد چرتا تدالو اتي وردما قالطيفونا بوزحات سبات تزرغه اذا دما امونغ حدا ناي لندن بوليتيكنيان حدا كاب دبي زمصه هابتام نغاداين حيال ناي واغان نحن مورادن تفطره يخونبر اتي ناي موداتا تعواتي كاب لوس انجلوس زمصه ازي وري تواساي هوليوود كونه اتوم كلته كاب انجليزن كم اون كاب دبي زمصونغن كلتيوم عوتاتا كونن بزخنا نسو مالت اتتعوات دما 1.6 مليون باوند وي دما 1.9 مليون يورو بمقربيو نتوعل زازيمو عشان في نايتي چارتا خوينو دما دنگلنا ان مفراس بگنزبو تعواتو خوينا بدعرتي چارتا دما اتاليتي اخلت اتاليتي تي لكع كم فيلم بتنقاقز تدالوت نبرت لاورا نوح سنتا كابتتكال بزتمدبلا عجبتي تسنئا نابت سباي ويكاني نابت كوخب تواساي كيدا نتوري كوخب كا اب حدني حمشتا كوخب قنطو هوتيل لندن ايا ترخيباتو كم اون دنگلنا اهيباتو اتو كنتات كفرحي يلق بهان قوتا زتمل اليت نبره قدميو بزعبا مچوتن مرچاتاتن تزاراريوم سلازنبرو اتركب كابترارك وصاي زتحسبولو سغم تخونه ግን ቅድሚ ርክብ ምፍጻሞም እተስተዋሳኢ ሙሉእ ብሙሉእ ርግጸኛ ንምዃን ኣቀዲሙ ሓኪም ሒዙ ብምምጻእ ላውራ ድንግል ምዃና ብሕክምና ቀዲሙ ኣረጋገጸ ኩሉ ምስ ተረጋገጸ ድማ እቲ ርክብ ብምስጢርን ብሞያዊ መንገድን ተፈጸመ ድሕሪ ሓደ ዓመት ኣቢሉ ድማ እቲ ነገር ምስ ተፈጸመ ላውራ ምስ ሚረርን ከምኡውን ሜይል ኦንላይንን ኣብ ዝገበረቶ ቃለ መሕተት ብምትእምማን ኮፊላ ዝኾነ ጣዕሳ የብለይን ክትብል عويلة تزاريبا نوسان آخت قلت كلا أزي بمستوعال سلازي حسبي نزي وسينيو نزي وساني زخاء بموسادي أزي حقوستي دنقل الناي نحادا دحيرو زي مرعوان نسب ويكاني تتساويتو نزقاد فنعوالا ودي كهب خقل نيرئي نقر جنزي نعي واغاي نبرون بلا وسيخا دما كم زبالت بحتا وزخونا ويكاني دنقل الناي نخونتو كام مهاب نمتقع عدلا نموحاس بمتقاما زيادة ترجم كم زرخوبة اللي أقليتها
كم أون مننت نايت عداقي ويكاني نايتي وسادي مجراتا زتعوته اتي ناي هوليوود سبأي من مخانو كساب حجي قلص يكونن نسو حدا ناي هوليوود برتوع تواسأي ويكاني نفعون هفتا من تواسأي مخانو طرحيو تقاليج زولو كم أون بزعواتي مننت نايتي عداقي ويكاني نايتي جراتا ناي دنقلنا زتعوته سبأي أقدمو أبتا بيدولبيا ايسلاند ويدما دسيت عمز تهصانات اتبهال دسيت جفري مبصحو زغلص حبريتا وصينيرو بز مغنيات دما اتزانتا ጸሊም ገጽ ሒዙ ነበረ እንተኾነ ግን ላውራ ነዚ ሰሚዓውን ካብ ውሳነኣ ኣይተናወፀትን ወይ ከዓ ካብ ውሳነኣ ድሕራ በለትን ኣብታ ለይቲ ዝነበራ ሓጎስን ብውፅኢቱ ዘለዋ ዕግበት ብምግላጽ ንዝኾነ ሰብ ይቕሬታ ኣይሓትትኒ እንዳበለት ከምኡውን እቲ ዝረኸበቶ ገንዘብ ንናብረኣ ብሓንሳብ ይቀይርዎ ላውራ በትድንግልና አሸይጣ ዝረኸበቶ ገንዘብ ኣብ ህንጻታት ወፍሪ ገበረት ክዳውንቲ ዲዛይነራት ገዘአት ከምኡውን ናብቶም ቅድሚ ሕጂ ብሕልሚ ጥራሕ እትሪኦም ዝነበረት ብዙሓት ቅንጡ ዝኾኑ ቦታታት ከዓ ተጓዕዘት ንሳ ኣብዚ ሕጂ እዋን ዘላቶ ደረጃ ካብቶም ዝለዓለ ደረጃ ዘለዎም ዓማዊል ተጻወቲ NBA ተጻወቲ ፕሪምየር ሊግን ፖለቲካታትን ሓዊሱ ኣዝያ ጽቡቕ ኣታዊ ትረክብ ኣብ ወርሒ ልዕሊ 35 ዩሮ ትረክብ ማለት እዩ ዝቕጽል ምዕራፍ ህይወታ ድማ ሃብታማ ሰብኡት ንጸወታን ዕላልን ዝኸፍልዋል ሽጎር ዳዲ ምጽዋት ምዃኑ ሓሳባ ትገልጽ ከምኡውን እዛ ሰብ እዚኣ ወለዲ የብላንዲ ትብሉ ትህልው ኢኹም ንላውራ ወለድ ኣለዋ ወለዳ ከዓ ኣብ መጀመርታ በተጓሎም ዝመረጸቶ ዘይተለምደ መንገዲ እንኳ ተሰንበዱ ድሕሮም ግን ከም ሓንቲ ኣብ ኣካላን ምርጫታትን መሰል ዘለዋ ክንዲ ሰብ ዝኣኸለት ሰብ ብምርኣይ ሙሉእ መሰል ክህዋ ደጊፎም እዮም ንሳ በቲ ዝገበረቶ ክትዛረብ ከላ ድማ ኣነ ምስ መንጸታ ወርክብ ክገብር ከም ዘለኒ ዝነግረኒ ሰብ ክህሉ የብሉን ኣካላተይ ናተዩ ድንግልና ናተዩ ኣነ ድማ ነፃኤ ባዕለይ ክሓድርን ሰብ ክመርፅን እኽእሌ ኣይላ ከምኡውን ላውራ ነቲ ንሳ ዝገበረቶ ክደግማ ዝደልያ ካልኦት ደቂ ኣንስትዮ መጠንቀቕታ ሂባያ ከመይ ዓይነት መጠንቀቕታ ሂባይልኩም ተሓስቡ ትህልው ኢኹም እቲ ንሳ ዝበለቶ መጠንቀቕታ ግን ነዚ ይመስል ኩሉ ግዜ ሕጋዊ ትካል ተጠቐማ ድሌትክን ብንጹር ግለጻ ከምኡውን ከምዚ ዝበለ ሓደገኛ ስጉምቲ በይንኽን ኣይትወስና ብምባልያ ለበዋ ገሊጻ ንሳ እቲ ዝፈጸመቶ ሓደጋታት ከም ዘለዎ ተኣምን እኳ ትኾነት ግን ንዓኣ እቲ ረብሓ ካብቲ ሓደጋ ንላዕሊ ኮይኑ ከም ዝረኸበቶ እያ ትገልጽ ሎም ላውራ ህይወታ ከም ኣብ ሕልሚ ምንባር ከም ዘላ ገሊጻቶ እቲ ከም መገረሚ ጨረታ ዝጀመረ ዛንታ ናብ ታሪኽ ዓወትን ክትዕን ንቕሓትን ተቐይሩሎ ትብል እዚ ሓንቲ መንእሰይ ነዚ ኣዝዩ ጥሙር ግዜ ህይወታ ናብ ሚልዮናት ፓውንድ ዝሕዝ ናይ ናጽነት መግለጺ ዝቐየረትሉ ንዓለም ዘገረመ ንብዙሓት እውን ዘሕፈረ ዛንታ እዩ ብዝወሰነቶ ውሳኔ ሰባት ይንእድዋን ይወቕስዎ እዮም ነገር ግን ላውራ ብዛዕባ ናይ ሰባት ሓሳባትን ናእዳን ነቐፌታን ብዘየገድስ ብምባልያ ትገልጽ ኣብ መወዳእታ ድማ ላውራ ዝበለቶ ነገር እንታዩ ኣነ ድንግልናይ ተዘይሸጦ ነይረ ኣብዚ ሕጂ ዘለኽዎ ደረጃ ኣይመሃለኹን ነይረ ድንግልናይ ብምሻጠይ ኣዝየ ተዓዊተ እያ ትብል ክቡራት ተኸታተልቲ ንስኻትኩም ከ እንታይ ትብሉ ንሳ ድንግልና ኣብ ብምሻጣ ተዓዊታ ዶ ወይስ ከሲራ ትብሉ ርኢቶኹም ኣብ ቦታ ኮመንት ኣቐምጡለይ ክቡራት ተኸታተልቲ ናይ ጓል ሽሻይ ዩቲዩብ ምሳኹም ዝጸናሕኩ ሃና ሽሻየ ንሎም መዓልቲ ዘቕረብኩልኩም መደብ ነዚ ይመስል ነይሩ ነዛ መደብ እዚኣ እንተደኣ ፈቲኹማ ላይክ ምግባር ኣይትረስዑ ከምቲ ልሙድ ድማ ሓደሽተ ፋሚሊ ከምኡውን ሳብስክራይብ ዘይገበርኩም ፋሚሊ እንተደኣ ሃልኹም ሳብስክራይብ ብምግባር ኣብ ዝመጽእ ብኻልእ መደብ ንኽንረኸብ ንኸይንጣፋእ ክሕግዘና እዩ ከምኡውን ሃናፂ ዝኾነ ሓሳብ ርኢቶም ዘለወኩም ብጭዋ ዝኾነ መልክዕ ኣብ ቦታ ኮሜንት ሴክሽን ጻሕፉለይ እዛ ቪድዮ እዚኣ እንተደኣ ፈቲኹማ እንተደኣ ኣዘናጊዓትኩም ከዓ ናብ መሓዙትኩም ናብ ዕርኽትኩም ሸር ግበርሎም ኢኹም ኣብ ዝመጽእ ብኻልእ መደብ የረኽበና ሰሰናዩ ጠጥዑ ምንዓኹም ደቂ ዓበይቲ ማራኤድ ፈተኩም ቻው